نጽላት ሕርሻ ካብ ኣገዳሲ ዝገብረ ረቑሒ ብቐጥታ ምስ መግቢ ስለ ዝተኣሳሰር እዩ። ስለዚ ንጽላት ሕርሻ ሙግሳይ ማለት ንመግቢ ሙግሳይ ማለት እዩ። በዚ ምኽንያት እምበኣር ንሕርሻ ዓቢ ኣቓልቦ ዝዋህቦ ውሕስነት መኣዛዊ መግቢ ምርግጋጽ ተሳትፎ ናይ ኩሉ ኣካል ሕብረተሰብ ዝሕትት እዩ። ተራ ደቂ ኣንስትዮ ኣብ መዳይ ሕርሻ ካብ ግዜ ናብ ግዜ እናወስኺ ይመጽእ ኣሎ። ከም ዝዓዘብናዮ እውን ደቂ ኣንስትዮ ኣብ ዝተፈላለዩ ሕርሻዊ ንጥፈታት ብምስታፍ ናብረአን ክመርሓ ተዓዚብና ኣለና። ሚኒስትር ሕርሻ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ንምዕባይ ነተን ኣብ ማሕበር ደቂ ኣንስትዮ ሕርሻ ተጠርኒፈን ዝርከባ ሓረስቶት ደቂ ኣንስትዮ ዝተፈላለዩ ስልጠናታት ኣብ ውሽጥን ኣብ ደገን ብምሃብ ፍልጠተን ንምዕባይ ሓያል ስራሕ የካሂድን ኣሎ። በዚ ኣጋጣሚ እውን ነፍሲ ወከፍ ጓል ኣንስተይቲ ኣብ ሕርሻ ትነጥፍ ኣብ ዝተፈላለዩ ዞባታት ዘለዋን ምስ ሞያውያን ማሕበር ሕርሻ ብምጥርናፍ ሞያኣ ክትዕቢ ማሕበር ሕርሻ ደቂ ኣንስትዮ ሃገርና ማዕፅዋን ክፉት ምዃኑ እየን ዝገልጻ። መጀመርያ ናብ ሕርሻ ዝኣተኹሉ ኣነ ባዕለይ ኣይኮንኩን። መጀመርያ በዓል ቤተይ ሓረስታይ እዩ ተጀሚሩ ፀኒሕኒ እዩ። ኣነ ግን ወላ ተጀሚሩ ይጽናሕካ እውን ከተቋርጾ ትኽእል ኢኻ። ኣነ ግን ድሌት በቃ ባህጊ ሕርሻ ነይሩኒ ማለት ሓረስታይ ምዃን ደስ ይብለኒ ብሓፈሽኡ። ከምኡ ምስ ኮነ ምስ ኣተኽዎ ኣይሓመቕኩን። ኣብ ኩሉ ንጥፈታት ሕርሻ ተሳቲፈ ኣይክእሎን ኣነ ከተማ እንዲ ዓበይ ኣይበልኩን። ኩሉ ነገር ክኮሎ እተልካ ከዓ ዘይከኣል ነገር የለን። ኩሉ ክኢለዮ ኣብ ዝኾነ ወፍሪ ይወፍር ልክዕ ከም ሓረስታይ ኮይነ ኩሉ ስርሐይ የካይድ ማለት እዩ። ሕርሻ ክካይደሉ ዝግባእ ኩሉ ነገር የካይድ። ናብ ሓደ ዕላማ ንኽትበጽሕ ተበግሶ የድልየካ። ናብ ዝመደብካዮ ንኽትበጽሕ ድማ ጉዕዞ ይሓተካ። ነቲ ትደልዮ ብሓደ መዓልቲ ክትበጽሖ ኣይከኣልን እዩ። ኩሉ ነገር ብንእሽተይ ጀሚርካ ኢኻ ናብ ዝዓበየ ትበጽሕ። ኣጀማምራ ሕርሻ እንተደኣ ኮይኑ ማለት ብትሑት ደረጃ ኢና ጀሚርናዮ። ኣብ ንእሽተይ ከይጀመርካ ከዓ ብዓባ ኣይብጽሕን። እቲ ንእሽተይ ክብለካ ከለኹ ንኣብነት ንእሽተይ ዝተወሰነ ኮሚደረን ዘርኢ ኣሕምልቲ ቁስጣን ዘርኢ ካውሎን ዘርኢ ኩሉና ንእሽተይ ነርና ማለት እዩ። ንእሽተይ ነርና ዳሕራይ እቶቱ ባዕልና ከዓ ኮፍ እንዳበልና ምስከድና ሕርሻስ እንዳመቀረና ኸይዱ ብሓፂሩ ናብኡ ኣድህወና ምስ ገበርና ከምስ ጌርና ኣብዚ ደረጃ እዚ ክንበፅሕ ኽእልና ማለት እዩ። ውድ ሕርሻ ዝያዳ ረብሓ ኣለዎ። ምክንያቱ እቲ ተልምዑ ሕርሻ ድቑዕ ስለ ዘልዮ መፍረ እንስሳ ኣሕምልትን ፍረታትን ምዝህልውኻ ኩሎም ተመላሊኦም ስለ ዝኸዱ ዓብዪ ኣገዳስነት ኣለዎም። እዚ ሕርሻ ኣጥቢቕና ኢና ሒዝናዮ ዘለና። ካብቲ ሒዝናዮ ዘለና ከዓ ምሩፅ ዘርኢ ስርናይ ንዘርእ ድንሽ ንዘርእ ምሩፅ ዘርኢ ድንሽ ከዓ ንዘርእ ከምኡውን ዘርኢ ነባፅሕ ማለት እዩ። ማዕረ ከዓ ዓላማት ኣለዋና። እቲ ተረፍ ምህርትና ከዓ ንዕአን ከምኡውን ምርባሕ ንህብ እውን ኣለና ብመጠኑ ወላ ብዙሕ ኣይኹን ዳእምበር ብመጠኑ ንህቢ ራብሒና። መጀመርያ እቲ መበገስ እኳ ንህቢ እንተኾነ ንህቢ ኢና ጀሚርና። ግን ንህቢ ኩሉ ግዜ ከም ሃብቲ ማለት ቋሚ ሃብቲ ኣይኮነን። ንህብስ ይመጽእ ይኸይድ እዩ። ዘበን ይበካ ዘበን ይኸልዓካ ኢኻ ንህቢ። ቀጻሊ ንህቢ ኣለውን እሞ ክንዲ ዝመዓር ክረክብ ኢልካ ክስታይ ትገብረሉ ኣይኮነን። ካልእ ኩሉ ንጥፈታት ሕርሻ ነካይድ። ሓረስታይ ኮይንካ ኩሉ ግዜ መግብኻ በዓልካ ክትክእል ኣለካ። ማዕረ ኢኻኒ ኩሉ ክህልወካ ኣለዎ። ሓረስታይ ኮንካስ ኩሉ ነገር ክህልወካ ኣለዎ። በጀካ እተን ትገዝእን ካብ ደገስ ሳብና ክርቢት እዚ ናይ ደገ ዝመፅእ እንተዘይኮይኑ ብምሉእ እቲ ሓረስታይ ክገብሮ ዝግባእ ንሕና ኣብ ገዛና ንገብር ማለት እዩ። ፍሩታ ወላ ኣይግፋሕ ዳእምበር ዓብዪ ኣይኹን ንዓና ዝኣክል ፍሩታ ፓፓዮ ዘይትቡን ወይኒ ንባዕሉ በቲ ጽላል ኾነካ በቲ ከዓ ፍረበካ ነብስናስ ንኽእል ማለት ከምስ ጌርና። ጌሶ ከዓ ኣለና። ጌሶ ከዓ ብዝበለፀ ከዓ ኣብ ርሑቕ ከይከድካ ከዓ ኣብዚ ኣፍ ደገ ገዛና በቲ ንጽላል ነቲ ገዛና ይጠቕሞ። መጀመርያ እኳ ዝረኣነ ንጽላል ነቲ ኣፍ ደገ ገዛና ፀሓይና ብትብርትዓና እሞ ጽላል ኾነካ መጀመርያ ካብኡ ከዓኒ ጎይሶ ሸጥና ከዓ ንዓና ተጠቒምና እንደገ ከዓ ንሸይጥ። ስለዚ ነብስና ንኽእል
ፍረፍረ ድንሽ ብዘለዎ መኣዛዊ ትሕዝቶ ኣገዳሲ ይገብሮ ብተወሳኺ ቅጦባዊ ረብሓውን ስለ ዘለዎ ሓረስቶት ኣብ ምብዛሕን ምፍራይ ዘርኢ ድንሽ ልዑል ስራሕ ኣብ ምክያድዮም ዝርከቡ መኽዘን ድንሽ እውን ኣላትና ማለት ድንሽ ካብ ሕርሻ እቲና ካብ ካልእ ካብ ፍቕሪ ሓረስታይ ካብ ንገዝእ ዘይፈልጦ ዘርኢ ፍሉጥ ዘርኢ ኣብዚ ኣብቂልና ባዕልና ኣብዛ ገዛና ኮይና ማለት እዩ እንዳተኸታተልና እንታይ ይኾናሉ እንዳርኣና እንዳተኸታተልና ንዓና መጀመርያ ንጥቀም ካብኡ ብዝለዓለ ከኣኒ ንኻልኦት ሓረስቶት ከዓ ንሸይጥ እዛ መኻዚኖ ዓበይ ኣስተዋፅኦ ኣለዋ ማለት እዩ ምክንያቱ ክሳይ ንፋስ ኣለዎ ፅቡቕ ይበቃት ቦታስ ፅቡቕ ካብ ባልዕ ነፃ እዩ ንድንሽ ጥራሕ ኢና ንጥቀመላ ካልእ ኣይነእትወላን ኢና ንዓና ኮይናስ ንኻልኦት ሓረስቶት ከዓ ንኸውን ምሩፅ ዘርኢ ስርናይ ኣብ ኩሉ ሓረስታይ ምእንቲ ክባፃሕ ሚኒስትር ሕርሻ ካብቶም ብቐዳምነት ዝሰርሓሎም ዘሎ ስራሓት እዮም ነዚ ንምትግባር ሚኒስትር ሕርሻ ኣብነታውያን ሓረስቶት ነቲ ዘርኢ ንኸባዝሕዎ ሓላፍነት ብምሃብ ይስርሓሉ ኣሎ ወይዘሮ ኤልሳ እውን ሓንቲ ካብ ኣባዛሕቲ ዘርኢ ምሩፅ ስርናያ ስርናይ ከዓ ሕጂ ንኻልኣይ ዓመትና ንዘርኢ ኣለና ማለት እዩ ዓም ዘርእና ነርና 1 ሄክታር ዝኸውን ሕጂ ከዓ ካብ 2 ሄክታር ፈርቓን እስካዕ 3 ሄክታር ዝኸውን ዘርእና ኣለና ማለት እዩ ኣብዚ ሕጂ ንፅበዮ ዘለና እቶት ካብ 50 ኩንታል ንላዕሊ ንፅበለና ካብ ሄክታር ካብ 50 ኩንታል ንላዕሊ ንፅበለና ንሱ ከዓ እቲ ፅቡቕ ናይዚ ከዓ ናይ ምሩፅ ዘርኢ ከዓ ብኩሉ ብዘይወላ ሓንቲ ጎደሎ ሚኒስትር ሕርሻ 25% ካብ ዘሎ ዕዳጋ ወሲኾም ስለ ዝገዝኡልካ እዚ ከዓ ኣተባባዕ እዩ ንሓረስታይ ብጣዕሚ እዩ ዘተባብዕ ኣበይ ክሸጥ ኢልካ ኣይትሽገር ናበይ ክወስድ ኢልካ ኣይትሽገር ትኽልካ ናብ ሚኒስትር ሕርሻ ተረክቦም እንሶም ከዓ ይገዝኡልካ ማለት እዩ ወይዘሮ ኤልሳ ዋላ እኳ ኣብ ከተማ ዝዓበየት እንተኾነት ናይ ሕርሻ ድሌት ስለ ዝነበራ ግን ኣብ ሕርሻ ብዙሕ ኣይተሸገረትን بتوسخ እውን بمنستر ሕርሻ ደገፍ ስለ ዝተገብረላ ብዝያዳ ከም ዝተባብዐት ትገልጽ ተራ ሚኒስትር ሕርሻ ኣብ ስራሕ እዚ በቃ ኣብ ጎንናይ ሚኒስትር ሕርሻ ሲ ጎንናይ ምክንያቱ ብዘይናቱ ሓበሬታን ጎስጓስን ሓበሬታን ኣብ ዝክንበጽሕ ኣይምኽኣለን ሚኒስትር ሕርሻ ክሰርሕ ጥራሕ በልመርስኻ ኩሉ ግዜ ካብ ምኽርን ሓበሬታን ዓዲ ኣይውዕልን እቲ ዝበካ ምኽርን ሓበሬታን ብኣፍልጦ بتمكرو سلازخنا خا نحنا خبتناتهم انت داخلنا عبوت قبرنا يخل منستر حرشا كل جزء كم مدلاو مريت عتحسكا يكاتاتولنا مدلاو مريت نخمي كم زاد لنا لسلي سوديو بقبو تحري سوديو مريتنا بقبو إقدام وصوب علاتهم يكاتاتولنا انتي شو تزريك ما تدخل خاني قدامنا تسرعمك يوخا احنا خاني بتذهبنا نخرن حبريتان تبجسنا نعنا خيرنا نهاجر كنكون تسفلنا ኣብ ስራሕ ንዝተዋፈረ ሰብ ዝተፈላለዩ ዕንቅፋት ከጋጥሞም ባህራዊዩ እንተኾነ ግን ነቲ ዘጋጥመካ ብድሆ ከመይ ጌርካ ትሰግረዩ እትወሰነ ነገር ብዛዕባ ኣብ ስራሕካ ዝገጥመካ ብድሆ ኩሉ ግዜ ስራሕ ክጅምሮ ከለኻ عبوت راح يكون مالت بمجمرة الجمهور خلا كل جزء عواتي الكاكو أنت جمرة أبمان بوجن كلا جل نجارات سقط مكان نجار قالوا نقابلت مجمرة كبت خنجمر كلنا أنت الأخيني لا عصر تخبت ميتنا أنا لازم لا عصر تخبت خما تخلوها جن أي تحللنا نتسرح سي وميتنا أنا عندي إلنا أجد فناين ولومينا تاع كوينا خم أخوينا لا نصبح تتحلي فيها بمبال بعقل بتعجزتن عساجرنا مالتكم حدش ميسنا جميرنا أي كفأنا نكا صبق كنا كل جزء جن حرستاي كوين كانتاي تكون لك أفتب وتحرشة أو أختنا بركة كلا لك كل نجار هو تزلوا نجار سلزخنة هو تزلوا نجار كن اللي كلك أخم ولادنا صباتو كل خلص صباتو كال كله لك تخلق أقوم إيه مالتي نقهب بديلك تريت خاتات الكايو ما يدي تسمع دلو حمام دي دلو كتكاتاتلو ختكلا لك نحنا قلنا تحرش حجي أطبيق ناس لازنحنا زنايو قد نحجي
أب كتمان نخيد أبزن مزق بسرحتني أكبروا نبل أو تسرح أي مسرح نيرنا حج كندارجع حيلنا أبز سلازو خناه نقوم مشيتن نكاتاتلو مالتي الرأي أنت يكون أنا بحبل الله تمين دين ما يدين تأمين تاي سلازو خناه اللي أنا بحلفي أبزي أخو في لسلازو له يكاتاتلو مالتي يتزادلين ثم على ألم وي أنت أي تعي عندهم كوينين أنت كوينين مالتي زخانة دمتي خبر خلوا تريئين تكاتاتلن ما يتسمعين ما يقعد حكاتبن ولا تخل خمانكم نقول تسيخة تزي كل الكايو اتقرات انت يخوينو كتفلط اي تخلنيخا حارستا يكون كاغن نكو بدديلكا كتر اخت قلالكا بفلتات تمريحها اتسرح سراح وطيتو عوتيو نويزر إرسا أبنتاوي تكبلا زخال انتلو بتأتأتو مهرتيو أبتين ناي حملتن فرطاتن كومو خال دناي سرناي تحنا بناي حملتن فرطاتن يجمر ياخي جمر سبيشالغا دنش كابتوم أربحت زبالو حارستاي حنتيا ويزرو إلسا مالتي غنياتو نعا قوينا حرستون بزوح كزي زر تغرب مالتي تزري تتماليسو نا حرستوت نا تزرقحي نزقبابينا وحس ناي زري قصالنت يوحس مالتي زو مخزن زي مهلاو نبعلو نتي مربح دنش أتابع غيروي بطعمي مخزن كا أحد فرق وقرنا ناي مربح دنش لذي كاب هكتار سقاب 300 كونتال زرخبلو غزيرلو زحرستاي دي مالتي بتعمقا زوصي زي 300 كونتال مركب مالت كاب 1 هكتار ازي بركي بتعمي اخصابي حجي نابتو ناي سرناي كمصت خوينخا سرناي معره هبتدنشكي تفلي قلنا زفري وزلو زرابح وزلو زيون لك بتماسسلي افريوم الرابحهم نتحرستاي زاكل زري يقرب اب اداغاخا زاكل قرب نايسرناي نعوم كوينوم نتقبابون عبي صروا يحضروا له مالت هو قاب هكتار قاق لعلي 5 زفريو حرستو نساون اتياتو لانذي هو 5 كنتال مالتي زوتسي اتيم ولو مالتي ويزر إلسا استفلالون تفتات حرشة تكايد أبكالو تحرستوتك انتي تصلوا غيرا تركب بزعبا تصلوا كبابي انت رأخينو نابنت زي زر سرناي زرينا مرد زر سرناي لا منستر حرشة نهبو مالنا منستر حرشة أنا تمرد زر سرناي زلاليسب يعدلوا له وما تنحجي زر سرناي ومرد زر سرناي نتسألوا لكم خبابي سيصبوا غيرا يتسألوا لكم كاو حليفو خمان ندا زايد انت داخينو كاب كباب حليف كان بهاجر صلواخ قبر مخانيه زامن مالتي كو مخاني اب دنش انت داخينو دنش كاب حده هكتار مالتي صبو اوتوت نركبالنا كاب حده هكتار لعلي 300 مالت كاب 300 كونتال زبصح دنش نقطو اذا دنش كا ابقيلنا نحرستوت انت دا نهبو علنا مالتي نهبو سلازلنا عبد صلوان قبر علنا نبل مالتي احنا بمطناس ولا كو افت زعبه درجه بصحنا انت زيبلنا بس نقبر لنا جن دحان انفت نسقو مالنا
ኣብ ህይወትና እንገብሮ ጻዕሪ ዝሓሸን ዝበለጸ ናብራ ንኽህልወና እዩ ወይዘሮ ኤልሳ ኣብ ሕርሻ ልዕሊ 10 ዓመት ሰሪሓላ ኣብ መነባብሮኣ ኸ እንታይ ለውጢ ኣምፂኣላ ንሕና ኣብ መነባብሮና ዘምፃናዮ ለውጢ እንተደኣ ኮይኑ ማለት ጽቡቕ ንኣብነት እዛ መኽዘን ክንሰርሓ ክኢልና ዘለና ብናይ ውፅኢት ናይ ሕርሻ ማለት እዩ መጀመርያ ወላ እኳ ገንዘብ ተለቂሕና እውን ልቃሒና ክጎድለና ከለዉ ንልቃሒና ካብ ባንኪ ልምዓት ንልቃሒና ሓደ ግዜ 300,000 ዝኣክል ተለቂሕና لقاح كن كل جزء أنت دا أسرح كله سلدي يتولد أنت دا اللي سرح كله عدا يتولد حجي زي جنزب زي نحنا سرحنا مليسنا عدانا خمان كفيلنا حجي وننتبه علينا خوينا لنا مالتي كمون تراكتر علاتنا بتاع تراكتر كأز عبي إجاب من حرشنا تبركتلنا مالت أبن حرسو لك جزء حرشة حجي قدم تراكتر كيد كا وي كاب مستر حرشات تمص وفيرا انت تصنحنا كاب قالك انا حرستوت كيد كاتمص ابزي غزي ابو حجي غزي انت يخونك يخدك افتر حسبك غزي اي تزرئن اي تعوت ابزي اقل مسانا سلازلا افتاز حسبناين زمدبناين غزي حرشنا نكايت فوق مخالي مدابريا خنتك انت اخينا خبزا خنشلنا باغيرنا تسحبيت سلازلا تباغيرنا نتكع إذا زأكبنا يستعصد مهرتنا بعود خن أكبو أنت الأخيرنا خا بأجرنا نأكبو أفتح عود خا بأجرنا نخيده تراكتر مع عبلو دي زلوا جزا خا ولا استجانا نوقع أي خنبر بتان نبر لس دحنا ولا استم حيشة استجانا نت أي خنبر كاب جزا خراينز أخيرنا تأخلنا من بريتنا جزا قالتنا جنا تحت الأرضون قالنا خلق زم حيشين نسرحنا بحجود قال لنا نحن بصح خا تسفى نقبر كم زي زلنايو انت دا نفعنا انت دا قصيلا كابزين العلي نعنا خويا الناس نهاجركم كون تسفى لنا ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ሕርሻ እንዓበይ ይመጽእ ከም ዘሎ እተን ኣብ በብእዋኑ ኣብ መደፈር ጻዕሪ ዝቐርባ ሓረስቶት ምስክርን በዚ ኣጋጣሚ ድማ ደቂ ኣንስትዮ ሃገርና ኣብ ሕርሻ ክዕወታ ከም ዝኽእል ኣሚነን ክሰርሓ ይግባእ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ኩሉ ግዜ ኣደ ኩልያ ኩልያ ማለት እዩ ሓደ ኣብ ገዛ ኮይና ደቂ ከተመሓድር ትኽእል ብግቡእ ደቂ ትዕቢ ኣደኮ ኣመሓዳሪት ናይ ገዛ ኣመሓዳሪት ልክዕ ሰብኣይ كلتيخاتهم محضرون تيخا جن 24 ساعة أدم سكول أسرة زخنت سبأي ويوفر ويجيش كل جزء أدم ممرنا كلها أدم ممرنا كلها أدي أخ أتمر صراحة أدم فعل صراحة أخيرا نابرا كلها تلوده ليش ولا تقول مخنيات يبلا إذا مسرته كابد يجي بكاس مالتي أدي تمهر أدي تعبي أدي تمهر أدرس كلها أدرس فاينانس كوينا نبرأتهم محاضر ولا سو أي قابل على القين أنت هبات تنسب نساقاتهم محاضروا كل نجار مالتيو هجيك كما يدك نستيو أجيكن أي تحمق معرة سوء كن نايسب أي نايسبيتن زب هالسرح يلن كن صرحوا أنت الآخرين كله زي كأل نجار يلن كله يكألو أي كلين يزب هالسرح مو يلن ناتو كلاتنا إيدن إبرن تعديلنا أمورات تعديلنا سلازي معرح واتنا خيرنا أبقولنا أجيكم إندابلنا وسوم أجيكم إندابلنا كنسرح كنكلال